گلیں چاروکاں، انچو کہ شما زان ات، ما شمئے ہوسٹ، شوق ءِ ہوسٹ، عمرانی بلوچ وش اتک کناں شمارا یک رندے پدا مئے مروچیگیں مراگش انچو کہ وشی سوب، بلے مئے مرچیگیں مراگش جو پہلا بھی شمارا گوشت، مئے مرچیگیں مراگش وشی عید۔ گڑا وشی عید ءِ گوما مئے ادا آرتا دو وشی وشی گیسٹ، پہلا بھی دو گیسٹ بیتا، انو بھی دو گیسٹ آں۔ اے گیسٹانی تعارف من چی کروائیناں؟ اے گیسٹ وشی ٹیم ءِ مردماں بھی، اور اے گیسٹ اچی یک مردمے آئی ءَ ما پہلا چی بھی زاناں، منی کلاس میٹ ایں، اور دومی وشی گوما جو آئی ءَ جو مردمے آئی ءَ پہلا بھی وشی گوما کار کتا۔ اور ما آیانی انٹروڈکشن کنیناں، سجنا چی پہلا ما دل ءِ جہلانکی ءَ چی ویلکم کناں مئے گیسٹ۔ آئی نک نیم ءَ بگراں، آئی پورے نام ءَ بگوشاں۔ چلو، ما آئی پورے نام ءَ گوشاں، بلال صاحب۔ اور دومی ما وش اتک کناں منی فرینڈ، منی یونیورسٹی فیلو اور ساتھ کے ساتھ وش ٹیم ءَ چی، وش جو استی نیوز کاسٹر عرفان صاحب ءَ را دل ءِ جہلانکی ءَ چی وش اتک کناں۔ کیسے ہیں آپ دونوں؟ چون ات شما؟ الحمدللہ، ما وش، شما جوڑ ئے، وش ئے؟ الحمدللہ، ایک ایک کر کے پوچھوں گی دونوں سے۔ الحمدللہ، من بھی وشاں، شمارا عید باز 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 مبارک بات۔ شمارا بھی باز باز مراد بات او ترا بھی عرفان عید مبارک بات۔ شمارا ہم عید مراد بات، وشیا قربانی مراد بات۔ منتوار، منتوار۔ وش لگ گئے تے عرفان، تو وش لگ گئے۔ تو عید ڈریسنگ چیا نہ کتا؟ ما عید ڈریسنگ اے واسطہ نہ کتا چکے کار مین چیز کار ایں۔ لازم مارا کار مین پرائیورٹی اے کہ مئے کار ایں۔ یعنی ما وتی براک جستے ہلار کتا، ہلار کنگا چہ رند ڈائریکٹ من اتکگاں ایمرجنسی کار ءِ سرا وتی۔ جی، منی بالکل، منی بھی ہمیں قصہ ہے کہ ما وتی قربانی حلال کتا ہے۔ گڑا ما اتکے وتی وشی جوابا۔ بالکل، بالکل۔ اور قربانی اچھے منے یاد ہے شما چیئے قربانی کتا مرچی؟ ما پسے قربانی کتگیں۔ من گوکے۔ گوشت کجا منی؟ گوشت شما انچو اتکگے تا گوشت نیارتا۔ پرچا کہ گلیں چاروکا اے غلطی، منی کرا مہمان پیداکیاں، منی واسطہ گوشت نیارگیا، قربانی کنگا پیداکیاں۔ اچھا منی اے بوشتاں پس شما وت کشتے یا کسائی وغیرہ؟ نہ، ما بالکل وت کشیں پسا۔ وت کشتے، کسائی نہ تی؟ وت کسائی وت۔ وت کسائی۔ اے صحیح ڈیوٹی ہے، اے باز صحیح ڈیوٹی کہ بچکانی عید ڈیوٹی بیتی کہ آ کسائی بننتی۔ اور عرفان، شما کسائی لوٹائینتا؟ جی نہ، مئے کرا وت ماشاءاللہ کسائی باز ہے، مئے وتی فیملی ہے، درو وتی قربانی وت کشیں۔ شما وت کنی، چہ مطلب کسائی ضرورت نہ کپی شمارا، اے باز شری گپی۔ چلو شما نے اے بگوشتاں، عید، مزنی عید وشی کسانی؟ عید و عید۔ عید و عید بچا، کسانی عید بھی وش بوتا، بلے ما وقتے کسان بیتگیں۔ انی مزنی ءَ کسانی عید بھی وش نہیں، چونکہ عیدیک نہ رسی مارا۔ اے گپ بھی راستی۔ عرفان، ہمیں سوال ترا چی؟ مزنی عید وشی ہے کسانی؟ منا گوشاں، منا کسانی عید وشتر بھی، پرچہ کہ اودا کم روچگی دارگ کپی و پدا انچو سما بھی کہ وشیں روچ ہما ہے، ہما عید ہے۔ من ہمیں سما۔ بالکل، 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 بالکل۔ رمضان پورا روچگا دارے؟ جی، الحمدللہ۔ سوال ہے۔ جی ہاں، جی ہاں، ما وتی گپ پورا دارا۔ انچی وات کہتے کہ گرم بھی گڑا یکی یکی۔ راز بچ بہ گیا مرچی۔ انچوش ہیں۔ سیم سوال میں ترا چی کناں، بلال صاحب۔ ترا میں اسکائی بگوشاں، بلال بگوشاں؟ بلال گوشت کنے۔ اچھا، منی بگو رمضان روزہ چون گزرا شمے؟ رمضان روچگ منی باز وش گوستگاں۔ ما سجے روچگا دار الحمدللہ۔ ما یعنی وتی روچگانی توکا ہچ کوتاہی نہ کناں، بیمار بہ باں، تب بہ باں یا کہ دگہ چیزے بہ بی، ما وتی روچگا یل نہ کناں۔ کوشش ہمے بی۔ کوشش ہمے بی، بلے ہر کا وشی نہ اگر بیمار ہے، گرم بہ بی، سارت بہ بی، من وتی روچگ دارگی ہیں۔ انا گڑے اے چیز وہ وتی سر مردم ظلم کنتی نا، جیسے ما کنا۔ اے گپ واسطے، جیسے مرچی عید پہلا روچی۔ جی ہو۔ صوبے سرا شمارا و ہچ بچکاں و ہچ کار کنگ نہ پیس، گد استری ملنتے، سب کچھ ریڈی، برو نماز وانتا، کدی کم ہیلپ بھی بکنتا، مات گوارانی گد استری بکنتا وتی وت۔ یک گپے یاد ات، من تی گپ پروشاں، پہلا ما تی گپا کناں۔ تو انچو کہ لوگی گپا کنے، ما وتی کار وت کناں، الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ Very well done. مطلب گلے چاروکاں میں جو استی انچو شما زانے تا وش نیوزا شما نیوز چلنتی، مردماں شما گندتا عرفان صاحب، عرفان صاحب یک رازے مارا پتہ چلت۔ عرفان صاحب باز انچو وش نیوز کاسٹنگ کنتی، انچو آئی وتی جند بھی وشی اور انچو آئی وشی کردی بھی۔ او وتی کار ءَ وت کار، انسان ءَ را وتی کار وت کنگ لوٹاں۔ اے مئے سنت رسول ایں، مئے رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ بھی وتی کار وت کتگاں، آئی گد بیتگاں، ہرچی بیتگاں، آئی ایون جو آئی چپل بیتگاں، آئی چپل سستگاں، گڑا آئی چپل بھی آئی وتی وت سلائی کتگاں بیتگاں کہ اے سنت ایں۔ اگر ما باقی سنت فالو کنیں، گڑا بچکاں اے سنت بھی فالو کنگی، وتی کارا وت بکنیں، تا منی چم تئی نیمگے۔ ما وتی کارا وت کت نہ کناں، اے واسطہ کہ منا استری کنگ نیت۔ چکہ منا استری کنگ نہ، منی مات جستی منی گداں استری کن، منی گوار منی گداں استری کنت، منا استری کنگ نیت۔ گڑا منا لگی کہ گل چاروکا یک روچے ما ادا وتی وشی سوبا کلاس ایر بکنیں، گد استری کنگ سوج بھی دیا من لفظانا، گد چو استری کنگ بیت۔ لازم باید ایر بی بی، چکہ منی ماتا منا نیشتا بھی پدا کہ گداں استری بکن، اے یار، ما چیا نیشتگی؟ ما و گوشاں کہ کار درسانا آیگ لوٹی، درسی مردمانا اے ٹو زیڈ لوگے کار بباں، وتی کار بباں۔ چیا انو کہ زمانہ انچوشی کہ اگر شما شریں وانگے واسطہ، شریں جابے واسطہ ڈنے ملک شتے گڑا شما وتی کار وت کنگ۔ بالکل، ایگزیکٹلی۔ اودا مات نیتی، اودا گوار نیتی، گد استری کا کس نہ کا، وت کنگ کپانا۔ گڑا ما گوشاں کہ مردم وتی چکا کسانی چی در کسانی چی درسی کارانی عادت بہ، چاہے جنک بہ بی، چاہے بچک بہ بی، کہ درو کاراں وتی وت بکناں، بزاناں۔ چو نئیں کہ امروز بہ پرمیتی بیائی نانا موشے، اے والا سین انا۔ بلے کہ ہمیشی انچو درسی کار منا بھی کہتے، بلے ابر دگری کہ من نہ کناں۔ ہمیں چیزے کہ آ ضرورت کپگے وقت کہ مردم وتی کارا وت بکاں۔ جی، ما تی گپے ایڈ کناں کہ ما وہدے کہ مسافری بیتگاں، ما سالی ڈنا بوتگاں۔ گڑا ما کجا بیتگے، کجا ڈنا بیتگے؟ شہرا چہ ڈنا بوتگاں۔ شہرا چہ ڈنا۔ گڑا ہمودا ما مسافر بوتگاں، تی باغیچہ سرا باغ سنبھالتگاں، دہکان کاری کتا یا کہ دگہ کار کتگاں۔ گڑا ما مسافری آ وہی درو چیز سکتگاں۔ و گوشی مسافری کنے گڑا ترا درو چیز خبر کپگی۔ بالکل، بالکل، کجا آپ، کجا آپ ترے۔ بلال ابھی روان دیما۔ جی۔ جاگی روے نا، نیکسٹ ٹائم اشی برگو، اشی ما وشا چی آف کروائی نہیں۔ بلے اے بھی کار سکی، پدا نہ گوشی گد کرچ بیتا، گد چیا استری نے، وت کنانی استری۔ گڑا بوشتا عید صوب شروعات لوگا چی چون بیتے؟ لوگا چی پیم بوت کہ سجے شپ ما انچو آگاہ بیتگیں، وتی جانورانی کرا، وتی جستے سنگتانی جانور بیتگاں، آہانی گونا بیتگیں۔ کمو چکرینگ بیتا، پدا جستے صوبے سرا ما کمکے تو گوشت کنے کہ یک دو کلاک کمو وپتیں، پدا اے چہ رند نماز واسطہ پاد اتکیں، نماز وانت، نمازا چہ رند پدا ما اتکیں لوگا، عید مبارکی کو درستاں گوں، امائے گونا، ابائے گونا، کسانیں گوہارے گونا و لوگ والانی گونا، درستانی نا عید مبارکی کو وشی سرا۔ و ہما شیرکنی جو بی عید روچا سیوئی۔ سیوئی آ وارت۔ اے چارتا ہی نہ شما کلے گوش کہتا سیوئی یا گوشت چیزی وہ بیارتا۔ گوشانا کہ ایمرجنسی ما اتکگیں ڈائریکٹلی وش نیوز کہ استی ما کار کنے، لازمی کہ میں کار جو استے یا فرسٹ کہتے رندا درو کار کاینتے۔ نی پمشکا کہ استے ما کلے وتی براک ہلار کو تو ڈائریکٹ اتکگا من۔ گڑا ایمرجنسی تر میٹھا بھی ورگ نہ لوٹگی، اگر تر انچا ٹائم استا ورگے گڑا آرگے ٹائم بھی بی بیتے شمے۔ مطلب اے تو گوشت کنے کہ منا جو استے وتی گد گورا کنگی بیتگا، بلے ما گورا کت نہ کت، چہ کہ آ گد گورا کنگا استا استری ہم کنگ لوٹی، پرچہ کہ تو زانے لیاری ایں، لیاری کہ استے لین نیستیں، نی ہمے خاطرا جو استے ما وتی گد بھی استری نہ کتا بیتگا، ما ڈائریکٹلی گڑا من اتکگاں۔ یس۔ گلے چاروکا مرچی نا یک مزہ والا سینے بہ گئے۔ مئے مراگش توکا ایک طرف لیاری، دومی نیمگا ملیر۔ نی ما جست کنے کہ ملیر ای زیادہ وشی ہے، لیاری ای زیادہ وشی، بلے ایشی چہ پہلے ما عرفان ءَ را جست کنے۔ عرفان، تو بگوش، سوب سرا چی بئی عیدا؟ عید روچ بی گڑا ما وتی وہد ءَ چہ ساری پاد کن، انچو کہ 6 بج بہ بی یا کہ 7 بج بہ بی، 7 بجے، 7 نیم نماز بی، گڑا ما 6 بجے پاد کائیں وتی۔ پاد کائے یا زبردستی پاد کنا شمارا؟ پادے، پادے، پادے۔ بعض دفعہ ما وت پاد کائیں، بعض دفعہ پاد کنگ کپی۔ عید ءَ چہ 7 بجے پاد کائیں، 6 بجے گڑا رئیں غسل خانہ ءَ جانے شودیں، وتی تیاری ءَ مکمل کنیں، پدا استری والا گداں گورا کنیں، نماز وانے کائیں، سنگتاں، استری والا گد۔ مینشن کنگے بلال تے گوشا جنگے استری والا گد۔ دمگے مردماں وتی ہما حقاں پیدی کنائیں، پدا ما ڈائریکٹ پدا اتکگیں ہمدا وش چینل ءَ، پرچا کہ ادا کار باز بوتگاں، مارا ہمے کار بھی کنگی اَنت۔ اچھا، اے منا بگوشتاں کہ عید پہلا روچا، جیسے مرچی پہلا روچ بیتا، کوئی اسپیشل ڈش جو لوگا بنتا؟ Special dish? Biryani. مئے لوگا ہمے قورمہ بنتا گوشت ءِ۔ گوشت قورمہ بنیتا۔ پسے گوشت قورمہ بنیتا۔ بریانی انگو ہیڈ کا میٹھا، سیوئی۔ ہرچی کوئی سیوئی اور ورگے توکا۔ جی، سیوئی بیتا، او ملائی بوتا، کوپتا۔ کجام مٹھائی بیتا؟ ہما چی کہیں جامن، گلاب جامن۔ بلے آرتا نا شما چیا نہ یارتا، بلے نہ ما شمے واسطہ ما وت لوٹائینتا۔ منی دل چونے کہ من وتی گیسٹ ءَ بے ہچ بکناں، شما وتی ہوسٹ ءِ واسطہ ہچ نہ یارے۔ بلے ما شمے واسطہ مٹھائی لوٹائینتا، پیدا کیا کم صبر بکنتا، ما شمارا وارینا، بلے شما منی واسطہ ہچ نہ یارتا۔ اے باز غلط تھی۔ شما منی بوشتا قورمہ بنتا اسپیشلی شما لوگا۔ اور کوئی پسے قورمہ بنتا ہم جو قربانی کتا۔ سجنا چہ زیادہ یہ ہم عید شمے مطلب بلکہ رواج یار عید شمے لوگا پہلا روچا پسے قورمہ بنی۔ انا چون جستے روایت و نہیں، بلے اشی کہ ہرچی یعنی کسے اگا فرمائش کاں لوگے مردمے گڑا بنی، یعنی جیسے مثال من فرمائشے کنگے آں، گڑا فرمائشے بنی، یعنی منی ابا کنگے آں، یا کہ جستے منی کسترے گوار کنگے فرمائشے، گڑا ہما فرمائش مطابق یک ڈشے بنی عید روچا۔ اچھا، اچھا، اچھا۔ عید پہلا روچا مطلب مرچی قورمہ بنتا۔ وش بنتگا؟ باز وش بنتگا۔ منی ماتے دستے بیتگا، اوبویسلی وش بنتگا۔ ما چو بے زانا وش بنتگا۔ ما چو بے زانا وش۔ عرفان تو بگو۔ جی، بالکل، میں ترا سمجھ پیدا کہ وش بنتگا۔ جی، ہم ہر سال ما، مارا گوشگ بی کہ عید پہلا روچا لازم بریانی بہ بنی۔ چیا کہ اسپیشل بریانی۔ چاول لوٹنگ بی، آئی گوشت سیلا۔ آئی بریانی سک وش ہے۔ بریانی تو بریانی ہے۔ آئی مٹ نہ بو۔ مطلب بریانی آ کئے بنینی اسپیشلی لوگا؟ منی نشار ہے۔ تئی نشار بنینی؟ یا کہ پتہ جی فیملی ہور ہوتا۔ اچھا، اچھا، اچھا۔ مطلب شما جوائنٹ فیملی رہتی، باز شری ابری مطلب عید روچا درو ملگ سب کچھ نشار بنینی اسپیشل بریانی۔ اور شری تو منی بگو بریانی وش ہے؟ بریانی وش بوتگا۔ کدی ہیلپ کتا لوگ والے؟ چو منی دلا مان کنگے بلے منی واسطہ نہ یارتگے۔ اے چیز باز غلط تھی۔ ما پہلے شمارا نیکسٹ چکر انوائٹ کنگا چی کائے تو چیز بیارے تو۔ تو ساری نہ گوشتا۔ نی ما گوشم منا چی پتہ کہ شمارا احساس نہیں کہ ہوسٹ نشتائیں۔ مارا تواری کتے شی واسطہ بھی بیارے لوگا چی چیز۔ بلے نی من اے بگو عرفان کہ ہیلپ کنے لوگا اگر کوکنگ چیزی بیگے عید روچا؟ بس کم۔ لوگا مطلب وتی کارا کت کنا، بلے کوکنگ وتا دستگٹ نہ کنا۔ بس کم۔ سیم گپ تئی واسطہ ریپیٹ۔ منی واسطہ ایشی کہ ما ہیلپ کنا وتی اماں برے برے نندا یہ گنا دست کمکی کنا یا چیزے گرادگ ہیں، چیزے بنینگ ہیں، دست کمکی کنا کم و باز وتی حد تک۔ یعنی گیش منع نہ انت۔ چی کنے، چی کنے؟ مطلب مما گوشی کہ برو اے چیزا بیار، ما رواں کارا دینے، اما بسی۔ چی چیزا؟ مثال یہ گوشی کہ چماٹیاں نہ برو بیار، ما چماٹیاں کارا دینے۔ ما برگ و نہ زاناں نا، چکہ ما کاری کدی نہ کتا۔ مطلب ڈنا چی گری کارے دئیے؟ ہاں، ڈنا چی گراں کاراں، باز رندا کہ استے فریجا مان با لازم منا گوشی کہ فریجا چی برو کشے بیارے کہ چماٹا۔ اچھا، اچھا، اچھا۔ کدی کاٹے تے چماٹا نشتا؟ آؤ، ما چون برتا، بلے لوگا نہ برتا، چکہ ما ڈنا سنگتاں گوں پکنک وغیرہ شتگاں۔ ہاں، ہاں، آؤدا کہ استعمال ہمے چیز گلے چاروکا لوگا مردمانا توری کار کنگا، بلے سفرا رواں مردم، چکرگا رواں، ٹورا رواں، شانا درسے سامان گونا، گوشت ءَ چہ لیکر چماٹا، بٹاٹا، ادرک، لسن درو، اودا ورگ بنائینا، اودا گد شودا ہرچی کنے شانا نہ توری۔ لوگ ءَ یکے بوشی، ما چماٹا نہ کاٹاں۔ اے چی چیزے؟ نہ، حقیقت ہے انچوشیں۔ لوگا کار کنگ نبی، چکہ لوگا آلریڈی ہستا نا، مات گوار ہستے۔ گڑا مات گوار بھی دم برا نا۔ نی کار نی مچو کنی۔ انا، اے ہچ جاگے نہ لگتا کہ چماٹا کاٹگ مات گوارانی کار۔ راست ہیں، بلے پدا بھی نی لوگ ہے نا، نی مچے کنی۔ متی منی جستے ماتا جستے منی جند شات نبی کہ منا بگوشی کہ چماٹیاں نہ بور، پیمازاں نہ بور، منا بدے۔ یس۔ انا کدی کدی جیسے امے طبیعت وش نہیں گڑا وت ہیلپ کنگ و لوٹی نا، ظاہر سی بات ہے، کبھی اسپیشل ٹریٹمنٹ بھی ماتانا دیگ لوٹی نا، سرپرائز اما متی استے ای بنیتا۔ بنینگی نہ من اچھی مچی۔ عرفان تو بگو کہ لوگا کدی کدی ہیلپ کنے مردمانی؟ جی ہاں، بالکل، کمک کنا وتی۔ چی چی ہیلپ کنے؟ باز دفعہ ما ڈنا چہ چیز گراں کایاں یا کہ مطلب راشنا گراں کایاں یا سبزی گراں کایاں، گوشت گرگی لوٹی، ما گراں کاراں۔ باز دفعہ انچو بی کہ ما وت برانے دیانے بی۔ گوشت پرچہ کہ بازیں انچیں مردمے ہستے، آ اون چہ بجی، گڑا ما بران دیانے۔ اے گرگ کارگا چہ من یک سوالے یاد ات گلے چاروکاں۔ سوال اشی کہ شمارا دھنیا پودینہ ءِ توکا فرق پتہ ہے؟ دھنیا، بالکل۔ بالکل۔ داڑا پودنا۔ بالکل۔ ہاں، منا ترا خبر ہے؟ منا معلوم کدی ہے۔ لوگ والے آ، کدی معلوم ہے؟ منا چو معلوم ہے دھنیا پودنا، بلے نی معلوم نہیں چی فرق ہے یہ توکا۔ مطلب، دوئیں گرین کلر با، شینز کلر با، یہ پتہ ہے کہ داڑا کجام ہے، پودنا کجام ہے۔ کجام ہے۔ یہ معلوم نہیں منا۔ یہ معلوم نہیں۔ واقعی معلوم نہیں۔ چیزیں ایڈ کرنا، میں وت ککری ہاں۔ آؤ، ویسے اشیارا خبر ہے۔ گروک اشی، جیسے کدی ماتا روان داتا، لوگا چی کسی روان داتا شمارا داڑا پودنے گرگا۔ ہاں۔ بیال بیتے کہ داڑا گرگا روان داتگی، پودنے گرگا روان داتگی۔ بیتا کدی انچو؟ باز دفعہ انچو بیتا۔ بیتا نا؟ بیتا، جی ہاں۔ گڑا چی ریئیکشن بیتگا لوگ والے یعنی کہ روان داتا آیا داڑا پودنے گرگا؟ گپ ورگے۔ گپ وارتا۔ چے گوشتا ماتا؟ پدا روانے داتا، من ترے نا۔ پدا شتا گتا آرتا۔ مطلب، گپ کتگی گڑا من شتا ریٹنا پدا گتا آرتا داتا۔ مطلب، پدا نورنڈان کتا شتا۔ جی ہاں، انچش۔ تئی گوما سین بیتا کدی؟ دانے جاگے پودنا آرتا، پودنے جاگے دانا آرتا۔ منی گونا اے سین بیتا کہ وقتے من اگا کاری را داتگے، مثال دھنیا پودینا گرگا، ٹھیک ہے، ما دانا پودنا گتا آرتا لوگا، پدا گڑا استی منی ماتا اشتا۔ لا بلال دگی بھی یک کارے استی، مطلب گوشگا بیال بیتگا۔ پدا من رنڈان رنڈان شتگا دگی کار کنگا۔ بس۔ مطلب انچو بیتی اور کدی بیتے کہ ڈنے جیسے کسانی گپ جنا، ڈنے مردم گوشتا، "ای رئیگا زیر برو پلانا کارا بکا بیا۔" ای ہو، یہ باز رندا بیتا، منی وتی ہمسایگ بیتگاں کہ آیانا وقت من دیتا نا، "اللہ بلال جان پیدا کے۔" بلال جان ادا بے کارے استے۔ گڑا ما مجبور بیتگاں۔ انچو ما بھی وتی میتگے مردم مسکا جنا۔ ٹھیک ہے، ٹھیک۔ تئی گوما اے چیز بیتا ہے، باز بھی میں کش گورا ہمسایگانی کرا، وہ انچو بیتا کہ ما ڈائی گار کتا۔ چش بھی بیتا۔ گار کتا کہ؟ ڈائی گار کتا۔ گڑا اے جب گار کتا، گڑا اے سین چون بیتا، چے ریئیکشن کتا؟ پتا ما دگہ کی کرا شتا ڈائی کے پچ گتا و ماسی داتا۔ ٹینشن بیتا، ٹینشن بیتا کہ دئی گار بی، چی بکنا، چی بکنا۔ کدی کدی سین ہے نا، کدی کدی انچو بیتے منی وتی گوما سین بیتا نا، منا کسانی ما بھی گلی منا مردم روان داتا کہ برو فلاں چیزا گر یا اسٹور چے فلاں چیزا گر بیا، گڑا اے پیسہ تئیگا۔ میں چو کتا پہلا پیسے چیز کتا اور آ چیز نہ ملتا نا، منی ہما حالت۔ او، صحیح، صحیح۔ چیزے نہ ملتا، نی من پریشان۔ نی من پورے یہ جاگہ گولتا۔ اصلا منی ماتا من اچو ڈنا روگا بھی نشتا۔ گڑا من جاگہ گولتگاں، کجا ملی، کجا ملی، کجا ملی، ہر چیز بیتا، یہ چیز نہ ملتا، من لوگا اتکگے روتا۔ منی ماتا گوشتے، چی یہ، چی بیتا؟ گڑا من گوشتا، یہ منا فلان چیزے گرگا روان دتا، نہ ملتا۔ گوشی، نہ ملتا گڑا برو بگا، نہ ملتا تو گروگے چیا؟ آئینے چے پتا یہ صبر من دئیگی دادم دئیگی۔ دئیگی وارتا۔ نی گڑا منی ماتا من پیسہ داتے کہ تو برو اش بدے۔ بلے انچو کسانی ہے جو چک لاڈلی بینتی نا، گڑا من شتا پیسہ داتا۔ پدا یہ مشتے نہ ملے تو پرواہ نہیں تو دئیگا بجی، مجھے کدی کہ من دئیگی واسطے گروگا۔ شمئے گوما اے سین بیتا کدی؟ مئے گونا چوشیں سین نہ بیتا، بلے منی گونا اے سین بیتا کہ وقتے منا کسے راہ داتا، ایک ء گرگا، ایک ما پروشتا و پارتے۔ شیر ء گرگا راہ داتا، شیر جو استے ترکتگا، یعنی دستا چہ کپتا، زمین ء کپتا، ء ترکتا اے تیلی۔ اے بیتا، پدا یک رندے باز رندا اے بیتا، دہی بیتگاں، دہی گرگا ما شتگاں، گڑا آ دہی ء تیلی جو استے من دستا چہ کپتا، درتا، یعنی چی تی دست، چی بیتا؟ تو لیپ ما چو لیپ کنان، لیپ کنان اتکگاں۔ سجے راہ لیپ کنان، گانا جنان اتکگاں، گڑا لوگ سرا۔ لیپ کنان، لیپ کنان اتکگے۔ ہاں، بالکل۔ خیر، تو من اے بگوش کہ گڑا جب آ چیز کپتگانی، گڑا ہما یعنی جو واؤں داگے تر روان داتا اے چیزانی گرگا، گڑا گڑا چی کتا؟ آیانی کرا من پشومانی ء شتگاں کہ من دستا چہ کپتگاں، انچو کناں۔ نی آیانا بھی پدا بھی اچ نہ گوشتا، نہ زانتا کہ واقعی بھی دستا چہ کپتا، باقاعدہ ما ثبوت برتگاں وتی گونا۔ اگا اے کہ پوچک ما برتا مشتا اشی چرا ایک کپتا من دستا چہ۔ انچوش۔ مطلب دورو تے گون بیتگا تو چکرین تگا، چکرین تگا، ادھر استگا گوشی من ترے دورو اے گرگا دے وہ لسی آ۔ اے گپ کیں ہو۔ گڑا آئی ہچ نہ گوشتا، گوشتی اناں، من ہچ نہ گوشتگ، چہ کہ ما باز شریفی مردمی۔ پمشکا من ہچ نہ گوشتا۔ گلے چاروکاں شریفی مردم مرچی منی شوہاز کا۔ یس۔ کدی انچو بیتا کہ مطلب باز ہمیں غصے والا مردم ترا کار روان دات تو انکار خراب کتا، جیسے کوئی انڈے گرگا روان دات کہ انڈا تو پروشتا۔ ترکینتا؟ اناں، چو غصہ والا مردم بھی بیتگا، منا کار ءِ واسطہ راہ داتگے، بلے مسئلہ اش کہ آیانی کار بیتا نا، یک حسابے ما احسان کنگا آیانی کارا کنگا نا، منا وچ نہ گوشنت، آیانی باید بھی نہ بی کہ منا چیزے بگوشنت۔ اور ہمیں نی تو بگو عرفان، تئی گوما اے پیمیں واقعات بالکل سیم بیتا؟ واقعہ منی گوما بھی بیتگا کہ من دو رو ترکینتگا، گڑا تیلی من دستا بیتا چو، اشی نشانی ہے۔ انچو باز بار، باز بار بوتا۔ مطلب تو ایویڈنس بڑتا ہے۔ بالکل۔ انچو بیتا۔ شما وتر دورو ہے کہ تو تیلی چیا کارگ ہے؟ پدا من ریٹرن شتا، بزگے تی دیمے بنائینتا، دورو والے دیم من دورو ترکتگا۔ اے من داتا بزگا۔ انچو بھی بیتا۔ دورو والے در پدا دورو داتا؟ داتا، چیئے کہ دورو والا منی وتی ماسی چک بیتا۔ ہاں، اے فائدہ بیتا اشیا۔ من ہمے چی بیتا، فائدہ بیتا۔ اچھا، اے فائدہ بیتا درار۔ اور کدی انڈا ترکتا، چی کو انڈا لاش چیز پدا من۔ اے سہولت نہ بیتا، خیر۔ وہی گوشت ترکتا۔ سمپل۔ گڑا دیم والے ریئیکشن چی بیتگا؟ زار بوتگا لازم۔ کدی ہمی کاری سر لٹ وارتا؟ نہ، نہ، گپ وارتا۔ بلے لٹ نہ وارتا۔ لٹ نہ وارتا۔ کاش بوارتے۔ تو منی فرینڈ، منی دل گوشی کاش بوارتے۔ ترا زار دل منی واسطہ۔ صبر تئی چک بتی چک ما کارا را دے بلی موشی ہمائی انڈے زیرو پروشانی جنانے۔ چہ چیئے تو منی فرینڈ چکے۔ بدلا زیرا۔ شرے شما من اے بگوشتاں، کسانی کوئی انچی واقعات جو آئی سر شما لٹ وارتا، کوئی جیسے لاسٹ والا لٹ مردماری یاد کہ آپ ہمیں لٹے نا شامات، آبی فیملی ہے چی انا ڈنے مردما؟ ہاں، چون باز رندا وارتا، مثال ہے کہ گوشت کنے عید بیتا، عیدا جستی ما کسان بیتگا، ما چرا والا جو پستول بیتگا۔ چرا والا پستول۔ چرا والا پستول بیتگا، آ جستی ما کسی لائٹ یا ترکینتگے، کسی جستی لوگا ما گولی لینتگے وتی من۔ شما چی، چی گڑا دہشت گرد بنتگے، دہشت گرد بنتگے، کسان بیتگے، کسانی اگر استے ہمیں پسٹل والا شینا گو باز رندا با ناکو بیتگاں، کماش بیتگاں، آیانا مارا پنچٹرا گلینتا۔ ہمے سین ہے بس۔ شامات وارتا؟ شامات آؤ۔ لاش شامات کدی وارتا؟ لاش شامات تو باز کسان بیتگاں وارتا۔ انا مردم لاش شامات وار کا سر یاد بھی نہ۔ لاش شامات منا یاد ہے کہ، لاش شامات یاد ہے کہ ما یونیورسٹی وارتگا۔ یکی دست ما واو۔ راز مچے گو مرچی دے راز پچ بگولے چارو کا راز پچ لاسٹ شامات کہ استے ما وتی یک فرینڈ ہی دستا وارت۔ ابھی اچانک، آل آف سڈن، یعنی منی بھی غلطی ہے، یہ تو کا، یہ شے کہ ما چنڈوک پاچگا تھا یارا۔ یعنی ما یہ دستا چنڈوک پاچگا، پاچگا، پاچگا بیزار بیت۔ آ نزا کہ ما چے پیم بلالا بگوشا کہ مکاں۔ نا، نی آ جستے نا، چنڈوک ما پاچگیاں لگاتار، لگاتار چنڈوک ما پاچگیاں، نی منی دیما اوشتات۔ صحیح نی ما، یعنی من جستے نا بالکل آئی دیما اوکے نشتگے تاں۔ آئی موقع رست، آئی موقع رست، آئی شامات ترینت منی دیمے سرا۔ ما چوش، ما ہینگ بیتا۔ انڈین ڈرامے، دمتا نہ نہ۔ ما ہینگ بیتا، منی دیما چار گیا، منی دیما چار گیا۔ مطلب آ بھی کنفیوز ہے۔ انڈین ڈرامے، اے زوم، اے زوم۔ زوم ان، زوم آؤٹ بیگا بیتا۔ مطلب ما بھی حیران، آ بھی حیران۔ آئی بھی یعنی ایکسپیکٹ نہ بیتا کہ من جسے شاماتے جنا۔ من وتی کدی ایکسپیکٹ نہ کتا کہ من شاماتے جنا۔ من چو چار گیا، منا چو چار گیا۔ اے گپ باز وش بیگے، من دل نہ وشتی شامات والے سینے کٹ کنگے، بلے انو، انو وہد بیتا کسانے گونڈوے بریکے وہد بیتا گلے چاروکاں۔ بریک ءَ پد ما پدا کائیں چاریں اے جو انڈین سیریل والا چوشین بیتا، دمتا نہ نہ دمتا نہ شامات والا زوم ان زوم آؤٹ دیما چے بیتا ایشی ءَ پدا ما برجا کنیں۔ انو ما زیریں کسانیں بریکے۔ وش اتکے گلے چاروکاں، انچو شمارا مگو کہ میں انو روی، انو کئے گڑا انی شتی، انی اتکی، منی الفاظ ہمیشہ بار بار چینج نہ با، چیا ما شمارا پہلے بھی گوشا کہ ما کمو ٹائم زیریں شمے۔ اور انچو آئے کے ساتھ ہی بچا میں شمارا گو کہ شمے واسطہ مٹھائی لوٹائینا، گلے چاروکا بچارتے شان واسطہ مٹھائی لوٹائینتے، شمے ہوسٹ دل ای پیم نہیں۔ شرینی بھی زیرے تو کولڈ ڈرنک بھی زیرے بورے تا۔ Thank you so much. نی گڑا ما اتکی، ما کجا چوتی ابر کپ کتگا؟ شامات۔ دمتن۔ نی ہمدا چہ ما وتی ہبرا کنٹینیو کنیں۔ یس۔ گڑا چے بیتا شامات لگگے بعد؟ شامات لگگا چہ رند کہ استے ما حیران بیتاں، یعنی ان ایکسپیکٹڈ چیزے بیت نا منی گوما۔ ما حیران بیتاں، ما اے دیما چارگے آں، نی آ بھی پریشان ہے کہ ما چے بکناں، نی ما سوری بکناں یا کہ ما چے بکناں۔ بلال مطلب بلکہ منا شامات تریمی۔ اے بلکہ کلاس مردماں پر بیتا؟ نہ، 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 کلاس مردماں پر نہ بیتا۔ اے ٹیما جستے کلاس ہے، جستے کم کہ بریک کیا، ما کہ استے اے ٹیما نشتہ بیتگے کینٹین ءَ۔ اچھا۔ جی ہو۔ اے ٹیما بیتا اے واقعہ میں۔ گڑا چی بیتا گی دیما؟ اے چی رند نہ بیت ہچ، یعنی انچو ایز اے فرینڈ ہی لازم شینے نہیں، ہچ کہ مزنیں گپے نہ۔ آئی بھی مذاق کے سرا، چکہ ما آئی نا مذاق کنگا تا نا، کہ صاحب ہم کنت کنگا تا، آئی بار بار چنڈک پاچگا، چنڈک پاچگا، بلے بیزار آئی بھی صبر، صبر، آئی بھی باز صبر کو، آئی بھی باز شاباش۔ بلے تو منگے غلطی تئی بیتا۔ غلطی وہ منی جندے بیتے، چکہ ما کنت کنگا بیتے نا، یہ بار بار۔ گڑا عرفان، تئی گوما انچی کوئی ناقابل فراموش واقعہ؟ مزنی ءَ نا، کسانی ءَ لٹ وارتہ لاش۔ منی آخری شامات واجہ منی کماش ءَ جتا۔ آئی ءَ پد ما راہ ءَ تچک بوتگاں۔ چے وجہ بیتہ لاش شامات جب پتا ترا شامات جتا؟ جنگ ءِ وجہ اے بوتگ کہ ما کسانی ءَ چہ کم وانگ ءِ دیما اکا متوجہ نہ بوتگاں۔ اچھا۔ وہدے کہ ما میٹرک کتا، گڑا کمو باز منا شوق ہمے حب پاد اتکا۔ من کتاباں نیما راغب بوتگاں، بعد اچھا۔ شوق پیدا بوتا، شاماتاں گوں رند۔ مطلب شامات لگگے پد تی شوق چست جی ہاں، بیت۔ جی ہاں۔ ہمے گوشنتی نا، جی ہاں۔ گڑا بچا گلے چاروکا ای باز شریں کارے کتا تی پتا کہ تو وانگا نہ بیتگے ترا شاماتی جتگی۔ انچو کہ مردم گوشنتی کہ نوانگے، بس یلے دے دلے نوش کہ نوانگی، بلے وتی چکا را، وتی زاگا را لاڈ پیار دے گوما۔ آئی ءَ جو گوشنتی نے سورے نوالا جب ما آئی ءَ را دئی، گڑا سورے نوالے ما انچو بدے جب ادا چی بگوسی اگر پتا بسی کہ تر لاڈ پیارے گوما تر شامات برسی، تاکہ آ وانگے طرف ابھی متوجہ بی بی۔ اگر تی پتا تر شامات مجتی مرچی تو ای حد تک رستگ بالکل، نہ اتکے تا یہ مہر بیتا کہ منا شر رایا برگا بیتا۔ آئی کوشست ایں کہ ہر کس بوانے، منی کش دمگے مردم یا کہ منی کش گورے مردم، منی سنگت شاگرد یا کہ منی لوگے مردم، آئی لوٹ ہمیش ایں کہ منی کش گورے درو مالک، چک بوانا۔ آئی انگتا کوشش ہمیش ایں۔ جیسے پہلا، جیسے مات پت مردمارا چیزی گوشاں، وتی چکان چیزی، جی۔ چیا من چی گوشتی، کسانی و انچو بھی مردمارا من لوگا یل دے رواں، لوگا یل دے رواں، وت پیسہ کمائینا، مزن با لوگا کائیں درو گوشاں، اللہ شرے کہ تو وت۔ چوشم بوتا۔ مطلب، مارا پتا عقل دیتا یا کہ ماتا عقل داتا، گڑا ما زہر گپتگیں۔ لوگا چی در اتکیں، زہر کتا شتگیں۔ چیا مارا گوشتگیں۔ بلے رندا مارا یا کہ اے عمر اتکگیں یا کہ ما سور کتا۔ مارا احساس بوتا کہ مئے کماش یا جنک چیا بوتگاں۔ بالکل۔ نی اے عمر اتکگیں پتا چلتا کہ آؤ اے چیز استی۔ کہ اگر آئی مارا ابر ما داتی، مارا عقل ما داتی، آئی مچتی۔ اور ہما ٹیما اگر کسان گتی بستے تو کدی لیبوک مان بگدی لوگ یل بہ داتی۔ ما اے پیم جو ما وت گوشاں کہ من لوگا زیادہ مردم ابر وغیرہ نہ داتا۔ اگر کسی آ جیسے عقلی چیزی داتا، پہلا وہ جنکانی وہ ارس ایرا، ارس در اتکگا دومی پدا میں سوچتا، پورے شپ سوچتا، وتی بیگا زینا، وتی بیگ اتکا پلان، وتی پسندیدہ سٹا مان کنا، وتی لیبوکا زیرا درسا مان کنا، ما رواں ترقی کنا، مزن با پدا کائیں گوشاں لے ہمائی چو ترقی کنا۔ وہ خواہشات، دقیانوسی خیالات۔ ہاں، پدا صوبہ پاد اتکا ماتا منی ورگ پسندیدہ چیز بنے تا مرچی نرو، مرچی شیا ورا باندا رو۔ مطلب مدامی خیال اتکا دی دماغ اتکا چشے، ہاں؟ ہر کسی دماغ ء کوئی پیمیں خیال خیال کہ کسان بیتگے، بازیں مردم جستے لوگا چہ کمو ڈپریس بیتگا، مثال پتا جستے کمو خبر داتا اور ڈائریکٹ گروان گروان ہمیں خیال اتکا، بس نی من رواں لوگا درکایاں، درکایاں۔ بالکل انچو خیالات کایاں۔ بازیں انچو چکے ہمیں تروا لوگا چہ در اتکا شتا گار بوتا۔ نہ ملتگا پدا آ وتی لوگا سر نہ بوتگ۔ بالکل، بالکل۔ بلے ہمے چیزی کہ لہتے جو مات پتا بھی کچھ چوشین کنا زیادہ جبر بس چکانی سر زیادہ جبر بیگ بھی ضرورت نہیں کہ ہرچ مات پتے زان کہ آ وتی چکا چو ٹریٹ بکنا، بلے لہتے مات پت کچھ زیادہ ہی جبر بے چکانی سر قید کننتی جو آئینی سمجھا نہیں تھی کہ ما کجا برویں، اے مکاں، آ مکاں۔ پدا جب در کایاں کوئی آئینی انچو آزادی ملی، پدا ہما مردمی خراب بے انتی۔ نی گڑا من شما بگوشتا، مرچی عید پہلا روچی گانا کئے جا؟ کیارا گانا جنگی شوق استی؟ منا شوق نہیں۔ گانا ترا؟ چو برے برے ما جتا سنگتانی بچا، کدی کدی لوگا جستی متی پتے گونا گوشاں کدی کدی گڑا گانا۔ مرچی چی سنائینگ لوٹے؟ کوشش یہ ہوگا نا کہ ما وتی بے سرے آواز ہوں چیزیں۔ مکا ما و سنائی، ما و اش کنی۔ بالکل۔ پرواہ نیستی، پرواہ نیستی، میں یک گوشی بند کنی، بلے ما اش کنی۔ کوشش ہمیش کہ میں بے سرے وتی آواز ہوں جستے گانے شمارا گوش داریں۔ ارشاد کا، ارشاد کا۔ میں ڈائریکٹ ڈائریکٹ بگوشاں۔ ہاں، ہاں۔ کمو۔ گانا۔ چے گانے؟ کجام گانے جنے؟ ما جستے استاد عارف بلوچ یک سوتے استے۔ منی خیالا آئی شاعر نام فی الحال من یاد نہ آئے گے، بلے وقتی کہ لازم ما شمارا گوشاں۔ اگاں اے سیگمنٹ توکا نیتے بلکہ نیکسٹ سیگمنٹ توکا من دماغا بیتے، گڑا شمارا ما لازم گوشاں اے سوتارا۔ اسٹارٹ بکن۔ چہ بیک گراؤنڈ میوزک یا عرفان۔ میوزک کے واسطہ بھی، یعنی اے انچیں سوتے کہ شعر میوزک درکار نیستی۔ اچھا۔ ایشی شعر جو استے باز بلائیں شعر ہیں، بالکل۔ وشیں شعر انت۔ گڑا شل اسٹارٹ؟ ارشاد، ارشاد۔ اوکے۔ اسٹارٹ کرو۔ اوکے۔ اسٹارٹ۔ گوں جور بداں ہم دیوانے، ہچ پرواہ نیست۔ گوں جور بداں ہم دیوانے، ہچ پرواہ نیست۔ من جنگل جنگل پیچ وراں گوں تاب دو جلا۔ ہو من جنگل جنگل پیچ وراں گوں تاب دو جلا۔ من جنگل جنگل پیچ وراں گوں تاب دو جلا۔ تو لوگا نشتا شادانے، ہچ پرواہ نیست۔ تو لوگا نشتا شادانے، ہچ پرواہ نیست۔ او بنی آدم رنگا قاضی مشینے کار کنے۔ بنی آدم رنگا قاضی مشینے کار کنے۔ بنی آدم رنگا قاضی مشینے کار کنے۔ تو نوکی دور انسان، ہچ پرواہ نیست۔ تو نوکی دور انسان، ہچ پرواہ نیست، ہچ پرواہ نیست، ہچ پرواہ نیست۔ واہ، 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 واہ۔ ما مزاق توکا زیر گتے، منا چی پتا سنگر چپتے شی توکا۔ ہمے گوشنتی کہ لیاری مردماں کمتر مسمجھ، لیاری مردماں یہ کورا چہ جج مکا، چی پتا یہ توکا کجام کجام ٹیلنٹ ببا۔ یک دگہ گانے بی بی، شعرے بی بی قاضی ہے۔ اے ما شمارا گوشگ ءَ اتاں، انچو کہ منارا جستی شاعر ءِ نام یاد نیا، بلے منا واجہ ءِ نام یاد ایں۔ واجہ مبارک قاضی ءِ شعر ات، ما شمارا گوشگ ءَ اتاں اے شعر۔ ایشی ءَ چہ ابید منا دگہ یک سانگے یاد ایں۔ آ جستی یک عمانی، یک بینڈ استے، الماس بینڈ، منی خیال ءَ۔ آئی ءَ گوشتگیں یک سانگے گڑا۔ اوکے۔ تئی یات نیلاں، نیلاں منارا، من لوٹ کایاں گوں ترا، بزیر منارا، بر گوں وتارا، من لوٹ کایاں گوں ترا۔ بزیر منارا، بر گوں وتارا، من لوٹ کایاں گوں ترا۔ زبان اشکیں دمبر توارا، چیا نہ چارے تو منا۔ زبان ہشکیں دمبر توارا، چیا نہ چارے تو منا۔ من لوٹ کایاں گوں ترا۔ باز وش۔ واہ، واہ۔ منت وار شمئے باز باز۔ منا اے خبرے کہ اے واجہ کہ گانا جتا، شی پد اے واجہ وفات بوتا۔ تقریباً۔ تقریباً۔ ہمیں سانگ ویری ویل ڈن بلال صاحب، بہت اچھا، مطلب محفل لوٹ لی آج تو بھائی، مرچی و لیاریا کٹے۔ مئی گوشگے نی تو عرفان چم منا سکا دیمے گپا تو سمجھے، مرچی و یہ سیگمنٹ و لیاریا کٹے۔ نی ملیری چیکا؟ ملیری گانا نہ داں۔ نی ملیری بچا، عزت سوالے، عزت گپ است۔ اگاں من دقیانوسی خیالات ظاہر بکناں کہ منا کلاسک گانا باز دوست بوتگاں، یا کہ لتا بہ بی یا کہ جگجیت گانا بہ باں، منا اے سک دوست بوتگاں، ما اش کتگاں۔ بلے گڑا تو اش کتگاں نی، گڑا تو مارا بھی اش کم کنائے۔ باز یاد ہیں، ہمیشانی چیزے بول یاد ہیں۔ شروع، شروع۔ یک گانا من کم سوچانے۔ سوچے، سوچے، ما بھی انتظار کنگے، سوچے۔ نی منی تو منی فرینڈ بیتے، نی پارٹی چینج کرے۔ Party change. Party change. من شانی دو دو بول جلدی کم، پارٹی چینج کنگے عرفان۔ چٹھی نہ کوئی سندیش۔ نا، او جلدی کم، کاؤنٹنگ کنا۔ پانچ۔ بگوشانی؟ شروع بکنانی؟ چار۔ جلدی، جلدی۔ شروع کنے، شروع کنے۔ چٹھی نہ کوئی سندیش، جانے وہ کون سا دیش جہاں تم چلے گئے۔ چٹھی نہ کوئی سندیش، جانے وہ کون سا دیش جہاں تم چلے گئے، جہاں تم چلے گئے۔ باز وش۔ ویری ویل ڈن۔ مطلب، نی میں جج بہ بنا، جج بہ بنا، آپ گا سکتے ہو، صرف سر تال۔ سر نیست۔ سر تال کا مسئلہ۔ صرف سر تال۔ آپ کو تھوڑا سیکھنے کی ضرورت ہے، پر بلال صاحب، میں نے پارٹی بدل دی۔ ما پارٹی بدلتا۔ بالکل، منی نہیں مچ ترا اجازت ہے۔ گڑا گلے چاروکا، اے سیگمنٹ اگر ما ججی بہ بنا بگوشاں، بلال صاحب جو مارا نوکی پتہ چلتا، ماشاءاللہ، ماشاءاللہ گوشی۔ گلوکارے۔ آواز واسطے ماشاءاللہ گوشی، گانے واسطے ماشاءاللہ نہ گوشی۔ ماشاءاللہ، آواز وشی اور انداز بیان اور ساتھ میں ایکسپریشنز باز وش بیان کتی۔ اور دوسری طرف ہم جاتے ہیں، دومی نیمگا روی عرفان، آیا بھی کوشش کو، آواز بھی شرا، بلے کم ہم جو استے نا سکھگے ضرورت ہے اس چیز پر، کم اے چیزے سر فوکس کنگی تر عرفان۔ بالکل۔ صحیح، دومی دگے میں چکرے شمارا لوٹائینا گڑا پدا دگے مطلب مراگشی کنی کمپٹیشن لیاری ملیر، لیاری ملیر، لیاری۔ انی گڑا اے سیگمنٹا شما وت زانی، سیگمنٹا کیا کٹے منارا گوشگے ضرورت نبی۔ آبویسلی مسٹر اسکائی بلال صاحب۔ Thank you so much، منتوار شما باز باز۔ نی گڑا ما بلال صاحب جست کنی، چون اتکا شوق گانا جنگے؟ شوق تو گوشت کنے کہ منا کسانی ءَ شوق استیں گانا گوشگے، بلے کدی یعنی اے نہ بیتگ کہ منی دل ءَ یک واہشے بیتگ کہ من یک البم بھی بکناں نو۔ مطلب ما وتی شوق ءِ سرا گوشاں اے گانا، یعنی کہ ما لوگا نشتگاں برے برے سوت گوشگ ءَ آں، برے برے کہ استیں وتی گیدرنگ ءَ ننداں، سنگتاں گوں پکنک کنگا رہیں، گڑا ما ہمودا درو گیٹ ٹوگیدر کنیں، گانا جنیں، سوت گوشیں۔ و پدا ایشا چہ ابید جستیں یونیورسٹی ءَ ہم ما گیٹ ٹوگیدر کنیں، فرینڈ استیں مئے، آئی ءَ کہ استیں گٹار پلے کنگ کہتے۔ برے برے آ گٹار ءَ کاری ہوتی، آ گٹار پلے کن، گڑا ما سوت گوشان، مطلب انچوش۔ اچھا۔ منا شوق استیں سوت گوشگ ءِ۔ مطلب اے شوق استے گڑا کدی نہ سکتا اے چیز ءِ اناں توکا؟ من سکگ نہ سکتا کدی، ما کدی کسی کرا نہ شتگاں سکگ ءِ واستا۔ حالانکہ باز رندا منا بازیں مردماں گوشتگ کہ تو استاد ءِ کرا برو، تو جستے کمو باز سک، یعنی تئی آواز شر ایں، اوکے ایں، بلے ہما جو سر ایں، ہما جو تال ایں، آ لازم ایں یک سوتی واستا، یک گشندہ واستا۔ من نزاناں سر چکر۔ ہپت گوشگ باں۔ منی خیال ءَ ہپت گوشگ باں۔ ہپت گوشگ باں۔ 12 گوشنتی۔ ہو، ترا معلوم ہے۔ بچار آئی کرا سر والا استاد بوتگ، منی کرا استاد والا سر نہ بوتا نا۔ نی کا۔ ہاں، ما انڈین آئیڈل ءَ چہ چارتا۔ گڑا باز انگت، انگا بھی من بوتا۔ نا، بلال یک دگہ گپے استی نا، ہرکا مردم گانا اشکنی اور گانا جنگی کوشش کنتے، یعنی شوق بیتی، جو آ غزل پسند کنا، شعر و شاعری پسند کنا، گڑا آ لکھم بھی۔ ہاؤ، بالکل۔ گڑا ما اے لوٹے کہ تو لکھتا، تو وتی لکھتگی چیزی مارا بسنا۔ من انگا تک ہچ نہ لکھتا۔ چیا ہچ نہ لکھتا؟ مطلب مردمان شوق بئی، جیسے وت کپے ادا چیزی را، وت یک لائن ادا چیزی را، یک لائن ادا چیزی را بنینا دگہ چیزی۔ گڑا ہمیشی کچھ کدی نہ لکھتا۔ کدی نہ لکھتا۔ اگاں من جستی منی دماغ ءَ خیال اتکگاں چوشی لکھگ والا، یعنی منی دماغ ءَ بازیں رندا شعر اتکگاں کہ من بلکھانے، بلے وقتی من لکھگا لگتگاں گڑا من بے حال بیتگاں، شموشتگاں کہ ارے اے شعر منی دماغ ءَ انی چہ پیم غائب بیت منی دماغ ءَ چہ۔ یعنی من کدی انگا نہ لکھتگا شعر۔ مطلب مردماں ترا چون گوشتا، لوگ والے ترا چون گوشتا کہ تو گانا جت کت کنے، تئی آواز شریں، بلکہ تو باتھ روم سنگر بیتگے۔ باتھ روم سنگر۔ ما انگا باتھ روم سنگر ایں، برے برے جستے ما شاور زیرگا ہوں، گڑا اودا بھی گانا مانا۔ اے خیر ہر کسی عادت ہے۔ سیم، سیم۔ بالکل۔ Bath room singer. باز کم، مطلب، انچے وشیں سوتے منی خیال ءَ کئے، گڑا ما اصل توکا بھی پریکٹس کنے۔ نہیں، بچا مردم، لاتی مردم گانا اشکنا، جیسے، اور لاتی مردم گانا جننتی۔ گڑا باتھ روم سنگرانی پسندیدہ گانا کجام ہے؟ شر سوال ہے۔ باتھ روم سنگرانی گانا کہ استے باز رندا منی کہ گانا ایں، بلے باتھ روم ءِ توکا ما نہ گوشتا، بلے ایشی کہ گیشتر ما سنگتاں گوں، دیواناں گوں اکثر ما گوشاں، آ گانا استے منی الا گشندہ منا نام یاد نہ آگے، بلے یک وشیں شعرے، یعنی یک لولی شعرے، یعنی وشیں، یک تو گوشت کنے کہ یک ریلیشن یہ شعرے۔ گوشانی؟ بگوش۔ اوکے۔ ارشاد، ارشاد، اے پیمیں معاملے ءَ مرچی عید ءِ روچے ما گوشی کہ مئے گل ءِ چاروک خوش خوش بہ باں، تئی آواز ءِ گوما، تئی شعر و شاعری ءِ گوما۔ اوکے۔ تئی دست منی دستا کہ بہ بی دل بہ باں ہم دل۔ تئی دست منی دستا کہ بہ بی دل بہ باں ہم دل۔ بہشت دگہ کجامیں، کجام انت و کجامیں۔ ہر سہب و بیگاہ مئے دپا تئی گلیں نامیں ہے، مہراں تئی سلامیں، سلام انت و سلامیں۔ مہراں تئی سلامیں، سلام انت و سلامیں۔ بہت وش۔ منتوار۔ عرفان، لیاری والوں کے لیے تالیاں۔ Thank you so much. گڑا نی من اے بگوشتا شما گانا بھی جا، ماشاءاللہ باز وش گانا جتے۔ کدی انچو بیتا کہ مردم گوشتا بس کا اڑے چی گانا جنے؟ باز رندا منی سنگت گوشا بس کا تو بلال۔ بس کا سر درد۔ باز رندا گوشا، منی سنگت گوشا، باز رندا بس کا بلال یار، تو مارا گوشا میں کرکنے بار بار گانا۔ تئی آواز وشی تو گانا جنے بھی وشی۔ گڑا ترا چیا گوشتا بس کا، بلکہ جیلسی والا فیکٹر؟ جیلسی نا، منا مسئلہ ایشے کہ ما جستے ہے نا، منا سلیکٹڈ گانا یاد آ، یعنی سلیکٹڈ سانگ منا ہما کل یاد آ۔ منا نوکترے سانگ نے تے گوشگ نے، یعنی ما انگا گوش نہ داشتگاں شرعی سرا۔ اچھا۔ چمیشا، یس۔ گڑا بلکہ ترا مردم گوشتا گانا بجا تو یکی گانا یاد یکی گانا منا یاد۔ جیسے اسمبلی اگر، جیسے اسکول اسمبلی یکی نعتے اگر چیزی میں یاد کتگی یا پویمی چیزی ہمیں یکی پیپر سر لکھتا گڑا ونتگی۔ ترا بھی یکی گانا۔ بالکل، بالکل، ہر چیز گانا بجا بلال شروع۔ ابھی یکی گانا بلال شروع بھی بس کارے۔ منا ہمیں یکے میں دوئیں گانا صحیح یاد ہے، بس زیادہ گیش یاد نہیں منا ریس۔ مطلب ٹائم ہی نہ ملی نا یاد کنگے، ما کار کنو نا، اگر ہرچی ارا شوق استی، گڑا یہ دماغ چلی۔ اگر ادا چی بھی مردم بیش کنی، یک چیزے، یک سورے، یک تالے، یک الفاظے، گڑا ہما الفاظ مردم وت تشریح کنتی۔ بالکل، ایگزیکٹلی۔ تشریح چی من یاد ات کہ مرچی و عید روچ انگا شمارے اسکول نیمگا برگیاں کہ اسکول ءَ اردو ءَ شعر و شاعری بیتگاں، انگا بھی یونیورسٹی ءَ شعر و شاعری بیتگاں، جو ما یعنی تشریح و ما کدی یاد نہ کتگی۔ آیانی حوالہ لکھتا، اس شعر میں شاعر نے یہ بولا ہے، فلاں فلاں، یہ اس کتاب کی ہے۔ پدا تشریح توکا چی لکھتا شعر؟ کدی انچو بیتا تشریح توکا وتی طرفا چی یک شعرے بنینتا، جالا دگہ یک رائٹرے نامی داتا؟ ہاں، انچو باز رندا بیتا کہ مطلب مثال یک شاعرے بیتا، شاعر یک شعرے لکھتا، آئی کستے حوالہ دیگی، پر تشریح دیگی، یہ شعر شاعر نے اس بند سے لیا گیا ہے، اس کا، یہ شعر اس مضمون میں ہے، اس کی تشریح یہ ہے۔ مطلب، ما جستے نا، باز رندا کوشش کتا کہ بے سمجھانی چیزاں، اگر ما نہ سمجھتا، ما وتی اون ورڈنگ وڑا لکھتا، یس۔ کدی گرگ بیتگی چیزاں ٹیچر توار کتا، یہ شعر کئی گے، تو چیا لکھتا؟ نہ، گیشتر ہمائی ریلیٹڈ لکھتا، اگر کم موقع یعنی ما وتی نیمگا چہ ما کتا، بلے گیشتر ہمائی ریلیٹڈ بیتا۔ اچھا، عرفان، تئی گوما بیتا اے سی؟ جی نہ، ما چوشیں سوال اتکگاں، بلے ما میڈم مطابق ہما حوالہ لکھتا۔ میڈم چی حالت یہ سی نا، من گوشا من چی کتا۔ میڈم نادیہ ترا یاد ہے، میں اردو ٹیچر بیتا۔ اردو ٹیچر گڑا مارا سوالے داتی کہ ہمے تشریح کنگے سوالے اور جو مارا ہمے شاعرانی باروا لکھگی بیتا نا۔ جی۔ گڑا من لکھے چاراں، منا باز لکھگی، میڈم ءَ گوشتہ ترا مطلب ہرچی باز لکھے نمبر باز باں، گڑا جنک و نمبرانی واسطہ چون کناں؟ ما لکھگ لکھگ یک وتی طرفا چہ شعری دبت ککرت، شاعری دبت ککرت لکھے۔ پدا منی کلاس میٹ منا گوشی، ترا ٹیچر توارے، رزلٹ ٹیم ءَ درسا نمبر اگے ترا ٹیچر توارے۔ بسم اللہ، منا چیا ٹیچر توارے؟ ما یونیورسٹی ءَ باز شرارتی مردم۔ گڑا من گو بسم اللہ، من بارے چی کتا؟ ما شتاں، شی منا پدا شی آ جاؤ رانی آ جاؤ۔ من شتاں نشتاں۔ شی جی میم چی بیتا؟ منا کاپی پیش داشت۔ گوشی، اے تو لکھتا ہے، شاعر نے بڑا خوب کہا ہے۔ جالا تو وتی شعر لکھتے، کجام شعر بیتا؟ اچھا۔ گڑا ما ہمے گو کہ میم، گوشی شاعر نام منا بگو۔ من گو میم سچ بگو شاعر دروگ بہ بندا۔ گوشی سچ بگو۔ من گو اے شعر منی وتی بیتا۔ گوشی صحیح ٹرائی کتا، تو صحیح ٹرائی کتا، بلے اگر تو وت بھی لکھتا گڑا آئی چیرا تو وتی نام بہ لکھ، کوئی مسئلہ نہیں۔ اشی توکا منا پدا نشت نیم گھنٹے لیکچر ہی داتی ٹیچر نے، وہ لیکچر ختم نہ با۔ اشی اے کہتی، اشی اسٹارٹ، اشی مکران، ترا بارے چی، چی، چی۔ منی گپ باز راج کش روگے، بلے انو وہد بیتا یک گونڈوی بریکے، گڑا ما کسانی بریکے زیری، بریک ءَ پد کائیں، گڑا ما اشانا جست کنیں کہ عید ءِ روچا جیسے منڈیاں اے رونتی، پس وغیرہ چاراں، گوک وغیرہ چاراں، سودا چون بنینا؟ ہنو مزیری کسانی بریکے، بریکے ءَ پد پدا وتی مراگش ءَ برجاہ۔ وش اتکے گل چاروکاں، ما شمے زیادہ ٹائم نہ زو، بلے من نی نشتگاں ہمائی کہ نی ما بریک زرتاں، من وتی گیسٹ ءِ حالت ءَ چارگیاں۔ ہمے نا مردم وابا چہ نڈھال نہ باں، انچوشی منا لگی پورے شپ منڈی ءَ بیتا، رلتا، رلتا۔ آئی بعد ویسے تو گو کہ من پورے شپ آگا بیتگاں۔ بالکل، بالکل۔ گڑا نی تو من اے بگو، جیسے من جست کو، گوشت کہ اشانا کہ منڈی ءَ سودا چون بنی شمے؟ سودا بنگ جستے نا، سودا کموکے باز رندا مشکل بی، باز رندا آسان بی۔ باز رندا مشکل اشے کہ ہما جو بیپاری ہستاں، باز ڈیمانڈ کناں، یعنی باز مزنیں پیسے نی ڈیمانڈ کناں۔ مثال ہے، یک جانورے جو استے تو گوشت کنے 4 منے یا 5 منے، آئی جو استے قیمت آرا گوشاں 5 لکھ، 6 لکھ، نی 5 منے، 6 منے جو ہمیں جو جانور ہے، آئی قیمت 5-6 لکھ بوگ، مطلب ظلم ہے ایک حسابی۔ کم از کم آئی قیمت بوگ لوٹی تو گوشت کنے کہ 2.5 لکھ اے دور ہے توکا، یعنی اے مہنگائی ہے، گران نہادی ہے توکا جو استے، اچو ریٹ تک وہ سمجھا کہتے کہ 2.5 لکھ کے، 3 لکھ کے، پدا بھی سمجھا کہ 5 لکھ کے، 6 لکھ کے کموکے گران ہے۔ نی ادا جو استے سودا کنگ سک گران کپی۔ گڑا مطلب آ جیسے تو منی کرا اتکگے گرگا، من ترا گو اے منی گوکے، اے 3 لکھ روپیے گی۔ نی تو چچو کم کنے کت کنے؟ لازم من وترا کما چہ کم گوشاں۔ مثال اگر تو 3 لکھ گوشگے، من ڈائریکٹ ترا نہ گوشاں نا کہ 2.5 لکھ روپیہ منا بدے۔ من انگت ترا کم گوشاں۔ من مثال من ترا گوشاں کہ 1.5 لکھ روپیہ منا بدے، بھئی گوکا ہوتی۔ اور جو ہمائی تو گوشے کہ من انچکا لوٹی، آ تقریباً ہمچکا کہتے رسی دیگے واسطہ۔ آئیے وارے ابھی لازم آ گوشی۔ مثالے آئی کرا نی دگہ ہچ راہ نیستے، آ گندگے کہ یار چلو کمو منا فائدہ رسگے، گڑا ٹھیک ہے بدئی۔ اگاں گندگے کہ منا نقصان رسگے، گڑا لازم مارا منع کنتے کہ اناں بھئی۔ منی ہیالا منڈی ءَ درسیں جنینانا روک کپی چیزانی گرگے واسطہ۔ ڈسکاؤنٹ بہت اچھا لیتے ہیں ہم، ڈسکاؤنٹ بہت شر جی۔ ہاں، جنین حقیقت ہے تو 5 لکھ کے چیزا بھی جنین لکھ روپیہ 50 ہزار گت کنتے ایزیلی کاری۔ ہمیں چیزیں ما کدی کدی چی برات ایک میں شاپنگ کر رہا نا، آج چی کشی، یہ چیز کتنے کا ہے؟ ہاں، دے دو۔ مشی چے دے دو، اشیا کم کنی نا، صبر کا، پورا یہ قیمت نیم کنی زیرے نی، آ نی سیٹسفائی بیتگی۔ مطلب ڈسکاؤنٹ کنے نا یا سکون۔ سکون ملنی، کیا ہوتا ڈسکاؤنٹ کو؟ حقیقت۔ اور نی عرفان تو بگو، منڈی کے بارے میں۔ منڈی کے بارے کا منا ایک معلومات نیست، بلے ما وت یک سوداگری ہم، چے کہ ما گوکا سنبھالے۔ ما رہانے۔ مطلب چون سنبھالے تو شما گوکا منڈی مردم باز ویڈیو وائرل با۔ بالکل، بالکل، ما گوکا دیسی گھی وارینتا، جی، بادام، پستہ، چنا، اے چی ہے؟ چوش بی کہ یک گوکے تو کارے کسانیاں انچکیں بانا۔ بالکل۔ اشیا سنبھالے کہ تو مزن کنے، بازے چیزیں کڑے، بسیں، کھائیں، اترو گرگ کپا، اشانی خرچہ کپی، تر لازم عید واسطہ تیار کنگی، ایشاں واسطہ خوراک، شریں خوراک، باز دپا مکھن واریننت، باز دپا دیسی مکئی بھی وارنت او بادام بھی واریننت۔ بادام، مکئی، اے چیزے ورگا چہ چی بیت؟ ایشی چہ اے بی کہ آ گوشتر گیشتر شوق بی، مطلب آ تگڑا بی، گوشت گروتھ کنتی۔ گروتھ کنتے۔ اچھا۔ اے گروتھ واسطہ اے چیزاں واریننتی او ہمے حسابا پدا گوک کے ریٹا بنداں۔ اندا میں اشکتا اگر یہ جیسے میں وارینی مکھن وغیرہ ایشی چہ چربی باز بی؟ نہ، نہ، نہ۔ اصلا آئی وارینہ اے واسطہ کہ گوک جان بہ بندے۔ تاکہ عید سیزن بئے، ہما ٹیما پدا ما گوکا شریں قیمتا بدے۔ اچھا، مطلب اے بادام پستہ والا سین شما وت کشتہ یا پہلے چہ چلگے؟ نہ، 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 نہ۔ مئے کرا نا انی کی روایت ہے۔ مئے کرا پرانا چیزاں، ما پرانا چیزاں، انچو کہ کائیں، آتی کائیں، ہمے چیزاں واریننتے، مزن کننتے۔ بادام پستہ نی مردم انسان آنا نہ رسگئی۔ بلے ما وارینوک دینتے، ہما کہ گوک سنبھالی، مطلب آئی شوق ہستے، آ چیزاں واریننتے۔ جیسے شما گوشے کہ شما وت سنبھالے تا، جی، شما جی۔ بابی کنے تا؟ جی نہ، ما وتی قربانی واسطہ تیار کرنا ہے۔ اچھا، قربانی واسطہ تیار کنے تی۔ چچو کسان بھی شما کاری ہے؟ مطلب مئے کرا انچو گوک ہستاں کہ شیر والا چک دیاں، گڑا ہمائی ٹابے بھی ما یا ٹوٹل نی شما کرا چچو گوکا؟ چار ایک دباں۔ چار ہاں۔ جی ہاں۔ اچھا، مطلب ہما بیبی بیتی ہمائی شما ایر کنے تو قربانی واسطہ؟ جی، جی۔ وت سنبھالنے وچی ہما نہ وچا کلو ماجر چار ہفتگے ساری تیار کن، ماہے ساری کارن تیار کننتی، ورگ دینتی۔ اچھا۔ سنت ابراہیمی ہے نا؟ اچھا، ہاں۔ تو وت دئیے 40 دن میکسیمم، 40 دن تو وتی کرا ایر بکنی۔ جی، انچوش ہے۔ بلے انو کے مردم ہمشاں کہ منڈی ءَ رواں، فجر ٹائم ءَ گوکا یا چیزی ءَ گرا کارا نی آئی قربانی بالکل انچو کنگا مرچاں چیا کہ ہما ٹائم ءَ پڑی سستا بی، مالوک زیرنت کایاں۔ اچھا، آ ٹائم ءَ یہ چیز سستا بی، گڑا جی، مطلب جی، تو پورے شپ رلتگے منڈی ءَ۔ جی ہاں، بالکل۔ بلا وجہ، بلا وجہ رلتگے۔ تو گوشت کنے کہ ایک شوق ہی بی نا منڈی ءَ، اے مزنیں عید یعنی جانورانی عید جستے بچکانی واسطہ خاص کر باز شوقی چیز بی، یعنی منڈی ءَ رونتے۔ مطلب بچکانی واسطہ اے گوشے اے سیزن منڈی والا سیزن۔ منڈی والا سیزن ہے۔ مطلب تو بور بہ گئے لوگا، سنگتے فون جا، پھر یار منڈی ءَ رہیں چکرے جنے کائیں۔ مطلب تو وت سر روگا۔ ہاں، ہاں، ہاں۔ منڈی کی خوشبو۔ حقیقت ہے منڈی ءَ جستے بلے خطرناکی چیز بھی باز ہستا ہے، یعنی انچوشے کہ منڈی ءَ ہما جو گند و گسڑے، گند و گسڑے ہما جو تو گوشت کنے کہ جیب کترا بنتے، ہمیں جو دز مزاں اے کسگا مردمانی براں رونتے۔ بالکل، بالکل، بالکل۔ اور جستے باز ہی انچی وارداتی بیگی۔ بالکل۔ مطلب ہنچو منڈی جستے انچوش بی بی کہ کم از کم ایوت کا صفائی و بی بی۔ لازم ہے، یعنی کمو کہ تئی گنا جستے روگے جاگہ بی بی۔ تو شتو وت کو بکن ایک جاگی یار۔ بلے مردم انگا صفائی بی بی، ہمیں مردم و روگے، انچو کہ تو شتگے، پورے شپا آگا بیتگے۔ کتا چے منڈی ءَ بلا وجہ قیمت جست کتا؟ بلا وجہ قیمت جست کتا، جانور چارتا، تفریح کتا، مزہ کندگ کتا، جستے پدا ما منڈی ءَ۔ مال ءَ رو ونڈو شاپنگ کنگا، بچکانی شرے جنے کو مال ءَ ونڈو شاپنگ کنا، بچک منڈی ءَ ونڈو شاپنگ کنگا۔ حقیقت ہے۔ کدی انچو بیتا کہ یکی گما پورا سودا بنے تا بلے ترا گرگی نہیں؟ آؤ، بالکل۔ بالکل، یکی نے ایکدم سودا بنیتا، بالکل سودا بنیتا، نی مارا گرگی نہیں نا کہ ما چپ پہ مائی را بگوشے کہ انا بھی مارا نظیرگی۔ آئی اگر تو گو کہ منائی لکھ روپیہ لوٹے، آئی گو لکھ، انا لکھ کا نظر 90، آئی بزیری 90۔ آئی گوشی 90 انا بزیری۔ 50 زیری نی، 25 شما منا چو کنا۔ پھر شما چو جان چھڑائیتا؟ جان چھڑائیتا کہ صبر، میں ابھی بھائی سے بات کر کے آتا ہوں۔ ابھی اگر ای پہ میں مردم آنا دکان والا جیسے پجا کارنتے، انچو گڑا بیاپاری میں پجا کارن۔ چھوڑو یار، اسے بلا وجہ کا سودا۔ نہیں، نہیں، چو جو دیما چو ہما گروکی ظاہر کائیں۔ مطلب فل کٹ شیٹ۔ ہاں نا۔ انہاں پدا منڈی ءَ چہ جب جیسے منی برات وت منڈی ءَ چہ لوگا کہتی، میں ایشی پہلا بر جان شو۔ حقیقت ہے، یو سک بو۔ ہمیں جس گڑا لوگ والے نے چیئر ایشن بھی کائے، پہلا بر جان۔ آئی وشبو تو وت وتی ما اور کار ہے، منڈی ہے۔ خوشبو، ماشاءاللہ۔ یہ خوشبو حقیقت ہے، منڈی ہے، الگ خوشبو ہے نا۔ خوشبو تو ہر چیز ترے ڈر تو سوڈانے کا بیار، فرانس کا بیار۔ مقابلہ نہ کن۔ چلو، اے چیز بیت کہ آ وت چوشین وتی گوک وغیرہ پالائی۔ اور عید صوب سر جب شما قربانی کنے تا، پس قربانی کنے، چرا کئے چلین، ہم شارگ سر چرا چلین، کئے چلین؟ باز رندا منی پت الینی، باز رندا منی جند الینی۔ متک اگا جستے پتے موڈ نے گڑا من لینانی۔ انچوش۔ گڑا نی منے یہ بگو فرسٹ ٹائم، جیسے فرسٹ ٹائم وہ یاد بیتی نا، فرسٹ ٹائم کدی چلائیتا بیتا چرا؟ فرسٹ ٹائم تو گوشتے کنے کہ 5-6 سال پیسرے ما چلینتا چرا، کمکے نروس بیتگاں چرا جنگا کہ ما جستے کنفرم کتا، باقاعدہ کسائی ءَ را ما کنفرم کتا کہ یار ما بجنانی مشکل نہیں، مطلب آ چرا من آئی گٹے سرا ایر ہیں، بلے پدا بھی ما یہ کنفرم کنگے کہ یار بکن انا، اشی آواو بکن ما داشتا، بکن انا۔ ترس و باز بیتا، ترس باز بیتا کہ یار تے چاکوئی گنے کہ ہلار کنگے، ترس و لازم بیتے۔ بالکل، بالکل۔ اور شما پس وت پالا تا بیتا یا گتا چچو ٹائم تک وتی کرے ایر کتا؟ مطلب ما جستے 10 روچ پیسرا گریں، تو گوشت کنے ہفتگے پیسرا گریں یا 15 روچ پیسرا گریں۔ بلی گڑا شانی گما اٹیچمنٹ وہ بیتے نا۔ اٹیچمنٹ وہ لازم اور جو قربانی ٹائم کہتے۔ لازم۔ قربانی ٹائم کے کموکے دکھ بھی، بلے دکا چرن جب یہ گوشتا ورتا راحت ملی کہ ہاو، واقعی ما ایشی سرا محنت کتا، وشی محنت کتا۔ پسے گوشتا ورا۔ گڑا ہمیشی کہ چے بیتا دل توکا، ترس بیتا، چے بیتا اور چم بند کتگے، چم پچ کتگے؟ نہ، چم پچ کتگاں، ترس جستے کم و باز بیتا کہ یار ہونگی رچی، ای گٹا تو برے، یعنی تو کہ ایک ساداری گٹا برگے لازم کمو دل ترس بیم بین، اے واسطہ۔ عرفان تو بگو، کئے چلینی چرا؟ منی کرا اگاں ما وتی گپا بکناں، مئے کرا مئے ناکوزتک است، ہما گٹاں برا۔ اگاں ایشی یک پوائنٹ من نوٹ کو، ایشی من گلا برگا ترساں۔ چیا کہ اے چیزا چارگ لوٹاں، او قربانی ٹائم بالکل، کہ بالکل۔ آرام بیت کاں۔ بالکل، بالکل۔ ہمیں چیزا نوٹ کنا باز بالکل، دفعہ۔ بالکل، بالکل۔ او میں کہ من انو کہ ابرے کہ انی مرچی روچا مفتی منیب الرحمان ءَ وتی یک ویڈیو کیوشن تی پیغام شنگ کتا، ای تو کامی گوشتگی کہ مطلب عید ءَ چی پیسر انو نہ گوشگی کہ زکگی ابرے زک شنگ کتگی بیتگی کہ عید ءَ چی پیسر جیسے ما جانور گری گڑا آ مارا چارگ لوٹی کہ جانور چون ایں، چون نہیں، مارا سنتانی سر عمل کنگ لوٹی۔ اور جو چرا جو ما ہمائی استعمال کنی، چرا تیز بھی بی، تیز بھی بی۔ آؤ، تیز دار والا چرا بھی بی۔ اور پدا آئی بعد باری چی، چی، چی بازی گپے کتی کہ مطلب جانور تکلیف مہ بیتے۔ تکلیف مہ بی، حقیقت ہے۔ ہاں، آئی ءَ تکلیف مہ بی۔ ہمیں آرام والا تو وشیت عرفان۔ جی، آرام والا ہمیں آرام چی والا سسٹم کہتے۔ او پتہ موتی گپا بکنم، من کدی نہ برتا پا گوک پس منا اصلا اونا چی کمو الرجی، جی ہاں۔ ترسی۔ جی، جی۔ او ترسی نا، الرجی ہے کمو۔ نہ باجی۔ ما باقاعدہ ما پوستا بھی لائنا گوکے۔ گوکے پوستا بھی لائنا، ککڑے پوستا بھی لائنا، پسے۔ بلے اونے کے رقم دل، منا لگ گئی۔ دل کمزوری۔ دل کمزوری عرفان۔ اے ملیر والے دل کمزوری۔ ادا بھی بازی ہے ادا بھی برگے، لیاری والا لیاری بازی والا۔ برگے۔ ادا بھی لیاری والا بازی ہے برگے عرفان۔ باہر برتگیں۔ لیاری ہے، لیاری ٹیلنٹ انچونا باز ہیں، لیاری تو زانے وڑ وڑے چیز ہستے۔ شما زیرتا نا کولڈ ڈرنک کدکنے دیما آرتگا شما ایر کتگے ورتا چلو چلو ورتا مرچی عید روچی۔ اور عید چہ من یاد ات کہ مرچی عید روچی عیدی کسانی عید ملی شمارا۔ جی۔ کسانی عید ملی عیدی کئے دنتی؟ کسانی عید منی ابا دا، جستے منی اما دا، اگا چاچا بھی چاچا دنتے۔ مستر دیں یعنی۔ نی بلے ہمی چوشیں اتکنا نی وت مردم کائیں تئی کرے۔ بالکل، ایگزیکٹلی۔ نی وہ چوشیں سین نیستے۔ نی لازم ما دگہ کسارا عیدی دیں، نی ہمیں کسی۔ تو تی گوارا عیدی دے؟ ہاں، وہ گوارا چچو عیدی دے۔ 1000 روپیہ دیاں برے برے، برے برے 500 دیاں۔ اچھا۔ اور انچو امے عیدی دے، امے کرے چی عیدی زیرے؟ امے کرا ما عیدی نزوراں مرچاں، مرچاں ما امے عیدی دیاں، ابے عیدی دیاں۔ نزوراں مرچاں۔ کدی امے رے عیدی داتا؟ امے من؟ ہاں، من داتا ہو۔ کدی؟ من لاسٹ عیدہ من داتا۔ اے عیدہ نہ داتا۔ اے عیدہ تو بچاں اما چچو خار کنتی، انی تو لوگا روے تی واسطہ دگہ اسپیشل ڈش تیار کتگی، بلکہ شامی کباب بنینتگی، بلکہ بریانی اڈ کتگی، تی آئیگا چہ پہلے قورمہ بنینتگی۔ اے عیدہ مات و ڈیزرو کننتی کہ آئینا دیگ لوٹی۔ کوئی اسپیشل ٹریٹمنٹ، گجرا گر دستے پہ دے۔ ہاؤ، گجرا ادا چہ جب تو روے نا، امی واسطے چیزیں ضرور بگے۔ انشاءاللہ۔ اور عرفان تو بگو، چچو عیدی ملی؟ ما وت نی عیدی دئیگ لائق ہیں۔ ترا عیدی نہ ملے۔ لاسٹ عیدی کدی ملتا؟ اگہ ما گپا بکناں، 6 سال ساری۔ چہ کہ ما نی وت اے عمر ہے کہ ما دگراں بدیں۔ اچھا، اچھا، اچھا۔ تو عیدی دے؟ جی ہاں۔ کیار عیدی دے وتی فیملی تو؟ فیملی چکاں دے، گواراں دے، وتی گوارا دے؟ جی ہاں۔ چچو عیدی دے؟ 500، 1000، کدی کدی انچیں دور اتکا کہ من صدی، صدی کے بھی داتگا۔ بالکل، بالکل۔ بے روزگاری عیدی ہوتی ہے کتنی بھی، اے دورا مردم ہمارا کسی عیدی دے گے، آ بھی مگوشا بازی منا بھی عیدی دے دیتا۔ ہے نا، ما بھی وتی لوگا مطلب درسان چی کسان۔ شمئے نمبر کجام کہتی سبلنگس آنی توکا گوار براتان؟ سبلنگس آنی توکا ما فرسٹ ہاں، منی کسرے گواریں بس۔ ذمہ داری۔ من سک لاسٹ ہیں۔ درسے چہ مسترے؟ آخری ہاں۔ آخری؟ جی ہاں۔ لاڈلا۔ میں بھی لاڈلی۔ مطلب جب کسترے چوک بینتے نا، ہمیچو مزن ببا انگا کسانا۔ انگا کسانا۔ اور جو مزنی بینتے، آ کسانی آ چی مزنا۔ مزنا، اور جو مڈل والا بینتے، آ اوشا اڈاپٹ کتگا۔ ہاں، اڈاپٹ کتگا۔ حقیقت ہے۔ منی گوار جو مڈل ہے، آ جب بھائی گما ہبر کنتی منی ماں ششی مسترے طرح چی۔ جب منی گما ہبر کنتی کوئی چیزے جیسے جنگی چیزے بھی نا، گوار براتانی توکا بیتی۔ کسترے طرح چی، من اڈاپٹڈ ہاں۔ ہمیں سین عرفان تئی گما بیتا ہے نا؟ انا، انا، چوشیں نہ بوتا منی گما، چوشیں واقعہ انگت نہ بوتا۔ بلے عرفان، تئی چی چیزے توکا انٹرسٹ ہستی؟ من و زانا۔ چی چیزے توکا تو یونیورسٹی ءَ چی کتابی کیڑا۔ یونیورسٹی ءَ چی جب نہ عرفان کتاب ءِ توکا گوتی، اچھا۔ عرفان کتاب ءِ توکا گوتی۔ ایون یونیورسٹی ءَ جب ما ابرا بکنا کہ ما درو فیلوز گیٹ ٹوگیدر کتا، کینٹین ءَ شتگے، ادا شتگے، ادا، اے بندہ ءَ جاگی ءَ نہ رو۔ اے بندے بچار لائبریری ءَ ترا ملی، اے بندے بچار اخبار ءَ گون انت، اے بندے بچار ادا نشتہ کتاب ءَ گون انت، مطلب کتاب من لگی ہمے تئی پت شامات کار۔ بالکل، بالکل، آئی شوق ءَ، او منی معاشرہ، منی سوسائٹی وتی گپا بکنا۔ بالکل۔ آودا لائبریری کمال ہے یا کہ گوشت کنے کہ منی چاگرد کمال ہے کہ منا اے ماحول ملتا۔ جیسے ما گوشتگی عرفان یار چلو گپتا زبردستی برتا۔ ری ایکشن ہے بیتگا، ما نہیں آیا۔ عرفان یہ چیزیں، ما نہیں آیا۔ ایون انی میں کانوکیشن بیگا بیتا، میں الف بیگا بیتا۔ عرفان، نہیں آیا۔ عرفان، انگت گشی، عرفان چلنا ہے کہیں پہ گیٹ ٹوگیدر کرنے۔ ایکسپریشن ہے بیچارے۔ عرفان، رائٹ؟ سیم ایکسپریشن اسی۔ مطلب، یہ چیز باز ہی کہ مردم گوشے کہ ہما ٹائمی تو ای ٹائم ضائع مکاں، وتی ترقی واسطہ، بلے چو بھی نہیں کہ تو شپ روز کتابانی توکا گار بہ بے اور تی ہما انجوائے کنگے ٹائم تو وتی آ وقت انجوائے مکاں۔ پدا یک ٹائمی کہتی کہ تئی چک بین تو تی آ چکانی اسٹوری سنینے۔ منی فرینڈ ءَ منا گوشت چکرگ ءَ برے بلے من نہ شتگاں۔ منی فرینڈ ءَ منا گوشت کینٹین ءَ برے بلے من نہ شتگاں۔ نہ، نہ۔ مطلب کچھ اے جیسے نا گولڈن بیتی نا، بالکل۔ گولڈن ایج بیتی گڑا مردم بوانی بھی وتی لائف ءَ انجوائے بھی بکا۔ منا باز کم انٹرسٹ بیتا تر و تابا۔ منا گیشتر انٹرسٹ بیتا لکھگے، نبشتہ کنگے، یا کہ تو گوشت کنے۔ تو چے لکھتا آج تک؟ شعر و شاعری کتگے؟ شعر و شاعری نہ کتا، ما فلم لکھتا، شارٹ فلم۔ شارٹ فلم لکھتا، واو۔ مطلب نی منی والا پارٹی بدلنی چاہیے۔ شارٹ فلم لکھتا، افسانہ لکھتا۔ افسانہ لکھتا، شارٹ فلم، کجام شارٹ فلم لکھتا؟ شارٹ فلم یک وتی پروجیکٹ واسطہ یونیورسٹی ہے۔ ماں، پروجیکٹ، شارٹ فلم نام بیتا ماں۔ ماں و زانا۔ ماں، ماں، مدر۔ ہاں، ماں، ہاں۔ ہمائی حوالے ہے۔ میں ایک شارٹ فلم ہمائی گوشگے شے اے پروجیکٹ ماں و زانا، بلے میں گولے چارو نہ جی ہاں۔ یونیورسٹی ہے، منی گما بیتا۔ جی ہاں۔ اوشی چہ علاوہ ما افسانہ یا کہ شعر و شاعری ہم باز کم انٹرسٹ بیتا۔ ہمیں جو تی ماں، مات والا جو تی پروجیکٹ بیتا، جی ہاں۔ شی کمو کے خلاصہ کسانی نی۔ میں گولے چارو کنی واسطہ۔ منا یاد نہیں، من لکھتا ہے۔ چہ کہ نبشتہ کارا کدی یاد نہ بی۔ چینج کرنا۔ نبشتہ کارا کدی یاد نہ بی۔ اچھا۔ جی، انچوش ہیں۔ نی تو منے اے بگوش انگتگ تو چچو کتاب ونتا؟ اندازہ۔ اندازہ۔ سینچری و کراس ہے۔ 25 ونتگ۔ من گیشتر ناول ترجیح داتا، ناول ترجیح داتگاں، افسانہ ترجیح داتگاں، اے گیشتر ونتگاں۔ او ادب حوالے ءَ واجہ صبا دشتیاری ونتا، غلام رسول کلمتی ونتا، صبا شرف شاد ایں، استاداں یا دگہ دگراں، ظہور شاہ ہاشمی ایں، اے ما ونتگاں۔ باز شریں چیزے، مطلب مردم ءَ را وانگ لوٹی، وانگ زانگ و باز شریں چیزے، بلے عرفان منی یک کسانیں چوشیں اگر ترا فرینڈز توار کناں کمو چکرگی واسطہ من دگرا گوشی مچکر، بلے ایشیا گوشی کمو تر و تاب بکن۔ انی مارا خبر نہ چلیت کہ عید وشی روچے اور مئے مراگش وہد چو ہلاس بیت، گڑا انی مئے کرا کمو ٹائم بچتا، گڑا یک کسانی فرمائشی ما کنی بلال صاحب کرا کہ تو یک کسانی سوتے۔ کسانیں سوتے شمارا گوشدارینی، اے منی ہیالا پروگرام بھی ہلاسی ءَ سر بیتا۔ گڑا کجام گانے؟ تو کمو کمو ناز بکن من شعر گشاں۔ تو کمو کمو ناز بکن من شعر گشاں۔ بچکند و منا امباز بکن من شعر گشاں۔ بچکند و منا امباز بکن من شعر گشاں۔ باریں پہ کیا مردم دلگوشاں شات کناں۔ باریں پہ کیا مردم دلگوشاں شات کناں۔ تو ملا مرچی واز بکن من شعر گشاں۔ تو ملا مرچی واز بکن من شعر گشاں۔ تو کمو کمو ناز بکن من شعر گشاں۔ من شعر گشاں۔ واہ، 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 واہ۔ انگا دل نہ گوشگی، ما کمو لوٹا کہ منا کمو دگہ ٹائم بھی ملی، یک دگہ یک چی گوشنتی سوتے بھی بی۔ دگہ یک سوتے ما کسانے یک دو لائن ما شمارا گوشت کناں، پرچا کہ آ سوت منا سرجمی ءَ یاد نہیں۔ روچا نہ زانئے تو ماہا نہ وانئے، روچا نہ زانئے تو ماہا نہ وانئے، دنیا لیبوئے تو لیبا بہ زانئے، اے زندگی ءَ تو دستا گرانئے، اے زندگی ءَ تو دستا گرانئے، دنیا لیبوئے تو لیبا بہ زانئے، دنیا لیبوئے تو لیبا بہ زانئے۔ باز وش۔ Thank you so much. واہ، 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 واہ۔ تو thank you مگو۔ نی وہ منا تی منتوار کنگ لوٹی، بلے ما پارٹی ءِ بدلہ سجنا چہ پہلا انی ما لیاری والے سائیڈا۔ دوستی ختم، دوستی ختم۔ گوڑا گلے چاروکاں مرچی کے سیگمنٹ ءَ کٹے لیاری ءَ۔ بالکل، thank you. گڑا انی مئے ٹائم ہلاس بوتا سیگمنٹ ءِ، گڑا ما دل ءِ جہلانکی ءَ چہ منتوار ءَ شمے اور شمارا یک رندے پدا انچو ہمچو کہ مزنی عید ءَ شمارا ہمچو، ہمچو، ہمچو عید مبارک بات۔ باز باز۔ شمارا ہم اور مراد بات۔ خیر مبارک اور منتوار ءَ شمے دوئینانی کہ شما وتی ٹائم دات مارا۔ باز باز منتوار بلال صاحب، عرفان صاحب۔ Thank you. Thank you so much. یک رندی پدا شمے دل ءِ جہلانکی ءَ چہ منتوار کناں کہ تو باز وشی سوت مارا سنائینت، وتی دل باز خوش بیت، مئے گل ءِ چاروکانی بھی دل خوش بیت جو عید ءِ روچاں، مرچیگیں روچاں مارا چارگیاں۔ شما بھی انچو سوت بجنتاں، خوش بہ بیتاں، گل بہ بیتاں۔ انو کہ مئے اے سیگمنٹ ءِ وہد ہلاس بوتا، گڑا نوں وتی مارا اجازت بہ دیتاں۔